سائين منهنجا عبدالاسحاق خاصخيلي جو انتخاب الائي ته ڪنهن جي لکيل شاعري. چيومانس نمبر بند اٿئي. چيائين نمبر بند ڪري ڇڏيو اٿم. چيومانس ڇو؟ چيائين موبائل مان بيزار آهيان. چيومانس تون مون مان ته بيزار ناهين؟ چيائين خبر ناهي. چيومانس تون مون مان جي بيزار هجين ته ٻڌائي ڇڏ. چيائين نه اهڙي ته ڪا ڳالهه ناهي. چيومانس پوء تو نمبر بند ڇو ڪيو آ؟ چيائين بس هاڻي دل نٿي چاهي موبائل رکڻ لئه. چيومانس هاڻ فون ڪڏهن کوليندين؟ چيائين خبر ناهي. چيومانس ڇو دل نٿي چاهي، ڪهڙو مون مان ڏک ملي؟ چيائين اهڙي ته ڪا ڳالهه ناهي بس دل نٿي چاهي، دل نٿي چاهي. چيومانس پوء واعدا ڪيا انهن جو ڇا؟ چيائين هاڻي اهي ڏينهن وساري ڇڏ. چيومانس ائين وسري سگهندا؟ چيائين ها وسري سگهن ٿا. چيومانس تون وساري ڇڏيندين؟ چيائين ها مان وساريو ڇڏيان ٿي. چيومانس مون کان ته ڪونه ٿيندو. چيائين ڇو ڪونه ٿيندو وسارڻ ۾ ڀلا ڇاهي؟ چيومانس توکي وسارڻ منهنجي وس جي ڳالهه ناهي. چيائين مان ته توکي وساري ويٺي آهيان. چيومانس ڇو ايڏو ظلم ڪيو اٿئي، ڇو پيو مون کي ائين چوين تون؟ چيائين بس هاڻي دل ڀرجي وئي آ. چيومانس هاڻ محبت ناهي؟ چيائين نه، هاڻ منهنجي دل ۾ تنهنجي لاء ڪجهه به ناهي. چيومانس صحيح آ، هاڻي آسرو پليان ٿو. چيائين آسرو نه پل، پنهنجي دل مان به مون کي ڪڍي ڇڏ. چيومانس اهو ممڪن ناهي. چيائين اهو ممڪن به ٿي سگهي ٿو. چيومانس منهنجي وس جي ڳالهه ناهي، منهنجي وس جي ڳالهه ناهي.